ماشاءاللہ۔ معزز سامعین، مومنین کرام، زیب منبر ہوں گے جناب اظہر عباس قریشی صاحب اور ان کے بعد سید الذاکرین جناب سید عمران حیدر کاظمی صاحب بورے والا، ان کے بعد قندیل غم جناب سید عامر عباس ربانی، شرافت عباس راکٹ حسینی اور علی ثمر خان ڈمرا، ملک عمران رضا جھنڈیر اور آخر میں شبیہ حضرت امام علی نقی علیہ السلام برآمد کرائیں گے جناب تصور عباس خان نتکانی صاحب شبیہ برآمد کرائیں گے۔ 12-13 رجب کی درمیانی شام مہدی شاہ میں جشن ہوگا، 13-14 کی رات ادھر جشن ہوگا اور 15 رجب کو اسی امام بارگاہ میں مجلس ہوگی اور ٹھل مراد شاہ بھی مجلس ہوگی۔ 16، 17، 18 اور 19 رجب چار روزہ سالانہ مجالس عزا آستانہ شیخن شاہ بخاری میں چار دن مجلس عزا ہوگی۔ ملک کے نامور ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے۔ تمام مومنین سے شرکت کی بھرپور استدعا ہے۔ اور کل بروز ہفتہ بستی گنجی نزد نہر بنگلہ مجلس عزا ہوگی۔ تمام مومنین سے خصوصی التجا ہے شرکت کی، جس میں علامہ افتخار الحسن الحسینی لاہور، آزاد حسین گجر، سید لال رضا رضوی، سید غضنفر عباس شمسی، مرید عباس اور دیگر ذاکرین خطاب فرمائیں گے۔ 18 رجب شیخن شاہ بخاری، اعلان پہلے بھی ہوا ہے، اور جناب علامہ جعفر رضا جتوئی، سید مداح حسین شاہ، سید محمد حسین شاہ بنگلہ یاسمین، امیر حسین جعفری، پروفیسر وسیم عباس اور ملک کے نامور ذاکرین و علماء کرام مجلس عزا سے خطاب فرمائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنبی نبی ورسول مدنی، بأخیہ اسد اللہ مسمى بعلی، وبنوہ بتول بولد دا والسبطا والشبلا، ہما نجل زکی وبالسجاد وبالباقر، والصادق کن وبموسیٰ ورضا، وتقی ونقی وبذی العسکر والحجۃ القائم، بالحق الذی یضرب السیف بحکم ازلی وتقبل بقبول حسن رب دعانا بعلی بعلی بعلی۔ یا صاحب زمان ادرکنا بحق دم لا فضل الشہداء۔ اللہم صل علی محمد وآل محمد صلوات۔ نعرۂ تکبیر۔ زندہ اور سلامت رہو۔ اے اس کریم خالق دا نام ہے جیڑھا رزق ݙے کے وت جتلیندا نہیں۔ گھبرا کے نام نہ چاؤ، بلند آواز نال چاؤ نعرۂ تکبیر۔ زندہ اور سلامت رہو۔ سب بولو نعرۂ رسالت۔ سارے حلالی موالی بولو نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ صلوات بلند آواز نال پڑھو۔ دعا ہے خالق کائنات تساں تمام مومنین مومنات دا ٹر آیا اپݨے پاک دربار اچ منظور فرماوے۔ بانی مجلس میݙے بھائی شہزاد عباس دی اے صف ماتم وچھائی، لنگر نیاز 14 اپݨے پاک دربار اچ منظور فرماوے۔ ہر مومن موالی کوں ہر تکلیف پریشانی توں محفوظ فرماوے۔ میں حقیر دی نوکری اپݨے پاک دربار اچ منظور فرماوے۔ ہادی کل 12ویں سرکار دا جلد ظہور فرماوے۔ قبلہ ہے اجازت میں ذکر پاک شروع کراں؟ سلامت رہو۔ بابے آدم دے وانگوں صدا کیتی کر، پنجاں پاکاں دا صدقہ گدا کیتی کر۔ توجہ کرنی ہے۔ بابے آدم دے وانگوں صدا کیتی کر، پنجاں پاکاں دا صدقہ گدا کیتی کر۔ علی دی ولا نال اگر منسلک ہیں تے اماں دے حق وچ دعا کیتی کر۔ حیدری! اللہ عزت ݙیوے۔ سلامت رہو، صلوات بلند آواز نال پڑھو۔ واتی معطر فرماؤ، زباناں کوں اچی صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ وختم النبيين وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ عابد گویا رات روا ڳئے دربار شاہ۔ سلامت رہو، ہسدے رہو۔ میں مکاݨی ڳیاں ذاکر ہاں۔ جتنی قدماں تے چل کے آؤ، ذکر دا صدقہ ہزار ہزار قدم نیکی دا اجر عطا فرماوے۔ جیڑھا بندہ اے سوچ کے آئے، میں ونڄاں حسین دی ماں کوں مکاݨ ݙے آواں، اللہ تیݙا ٹریا قبول فرماوے۔ روندا بندہ او ہے جیندے دل اچ قبر حسین ہے۔ عابد گویا رات روا ڳئے دربار شاہ، نہ ہووے شام، نہ رلے نہ علی دیاں دھیاں۔ میں ݙیہدا کھڑاں، ہر اکھ تیار ہے۔ میں بسم اللہ کراں، پتراں دی زندگی ہوئی چاہتا، میں نوکر ہاں۔ میں بسم اللہ کراں، تیاری کر آنا۔ عابد گویا رات روا ڳئے دربار شاہ، ٻہوں اوکھا دربار آ، نہ ہووے شام، نہ رلے نہ علی دیاں دھیاں۔ ہتھ پا کے شمر دے وہ خنجر دے وچ کیتی منت حسین دی دھی، او کیوں پیاسا کوہندائیں، ݙس تاں سہی میݙے پیو دی خیر۔ جی، میں بسم اللہ کراں، تیاری کراں نا، میں بسم اللہ کراں۔ ایویں حق بݨدا ہے غریباں دے۔ جی، میں بسم اللہ کراں۔ ہتھ پا کے شمر دے وہ خنجر دے وچ کیتی منت حسین دی دھی، او کیوں پیاسا کوہندائیں، ݙس تاں سہی میݙے پیو دی خیر۔ واہ واہ، واہ واہ، اے موجن علی دی دھی دا اڄ ماتم کرݨے تے خان ڳڑھ آلے، او سر چوائے اللہ واسطے۔ بی بی اڄ جیندا کلمہ پڑھدا اوندی دھی دا پتر ہے۔ کر خوف توں شمر شکی، او آپ مر ویسی، کیوں جو پیو میݙے کوں کھا موت اکبر۔ میں بسم اللہ کراں۔ ہتھ پا کے شمر دے خنجر دے وچ کیتی منت حسین دی دھی۔ کیوں پاسا کوہندائیں، ݙس تاں سہی میݙے پیو دی ولدی۔ سر جاویں جے ماتم کرݨی تاں۔ بی بی اڄ جیندا کلمہ پڑھدا، اوندی دھی دا پتر کر خوف توں شمر شکی اے۔ او آپ مر ویسی، کیوں جو پیو میݙے کوں کھا موت اکبر۔ واہ واہ، واہ واہ، ایویں حق بݨدا ہے، میں بسم اللہ کراں۔ خان گڑھ آلیو، تہاݙے شہر اچ کوئی غریب مرے، پوری مخلوق جنازے نال ہوندی ہے، کوئی غریب مویا ہے۔ بھائی جان، اڄ دے غریب نال اتنی مخلوق ہے، کربلا جو ہے، حسین جیہا امیر جو کٹھا ہے، جنازہ کتنے پڑھیے؟ کر نہ ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ میں بسم اللہ کراں، کر نہ ماتم، میں بسم اللہ کراں۔ کربلا جو ہے، حسین جیہا امیر جو کٹھا ہے، جنازہ کتنے پڑھیا ہے؟ میں بسم اللہ کراں۔ زوار جعفر عباس، ساݙے زمانے دا کوئی مسافر ہووے، اتھائیں مجلس اچ مر ونڄے، سارے رل کے آکھسوں غسل ݙیوائے، کفن ݙیوائے، اللہ ڄاݨے کتھوں دا وسدا ہے۔ سر چا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جݙاں میݙیاں ماواں بھیݨاں نوں پتہ لڳسی، کوئی غریب مویا ہے، پردیسی مویا ہے، بے وطن مر ڳیا ہے، سارے رل کے آکھسن چندہ کرائیے، ایندی لاش وطن تے پڄائیے، متاں کوئی غریب دی بھیݨ ہووے۔ ہک عام پردیسی دا اتنا درد کیتا ہی کربلا اچ، بھیݨ تے بھرا دی لاش تے پڄدی کھڑی ہے، میں کتنا روواں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، ایویں حق بݨدا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کربلا اچ بھیݨ تے بھرا دی لاش تے پڄدی کھڑی ہے، میں کتنا روواں۔ میں بسم اللہ کراں۔ زوار صاحب، ذاکر تے عالم پڑھدن، جتھاں میݙا امام لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ جتھاں کٹھا ہے، اتھاں دفن نہیں۔ سر چا میں ݙساں، میݙا امام لہݨ آلی جاہ توں کسݨ آلی جاہ تے کیویں آیا ہے؟ اڄاں گھوڑے توں لہندا ودا، کمینے ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، حسین دنیا توں ٹر ڳیا ہے۔ کوئی آہدن زندہ ہے، ہک حرامی آہدا ہے، آؤ میں پتہ کر ݙینا، زندہ ہے یا دنیا توں ٹر ڳیا ہے۔ اچے جیہے ٹبے تے چڑھ کے آہدا ہے، لٹ لو حسین دیاں بھیݨاں دے برقعے۔ میݙے امام جیݙا زخمی ہئی، عرقاں تے کونیاں دے بھار ٹرݨا شروع کیتا۔ رو کے آہدے، کمینے حیا کرو، اے محمد دیاں دھیاں ہن۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ میں حق بݨدا ہے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ رو کے آہدے، کمینے حیا کرو، اے محمد دیاں دھیاں ہن۔ سلامت رہیں، سلامت رہیں۔ زوار صاحب، ہر نماز دے بعد دعا منگی کرو، شالا 4 سالاں دی دھی دا پیو نہ مرے۔ اللہ نہ کرے پیو مر ونڄے، وݙا بھرا ہوسی، جھولی توں کڈھسی نہ۔ چھوٹا بھرا ہوسی، سر چم کے آکھسی، رنی نہ کر، میں جیندا ہاں۔ عظمت شبیر دی قسم ہے، جے شام غریباں سکینہ نوں دلاسے ݙیوݨے ہن، اوندے ہتھ انج رجھ ڳئے۔ جے جھولی اچ پاوݨا ہئی، اوندے ہتھ انج رجھ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ شہنشاہ میں غریب ہاں، سکینہ نوں دلاسے ݙیوݨے ہن، اوندے ہتھ انج رجھ ڳئے۔ جیں جھولی اچ پاوݨا ہئی، اوندے ہتھ انج رجھ ڳئے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں بسم اللہ کراں۔ زوار صاحب، بھرا دے گسݨ دی ڈھل ہئی، بھیݨ اتنی رجھی، بھرا دا قتل بھل ڳیا۔ چھتری شہر عبور کیتے، زندان ایہو جیہا ملیا ہے جیندی چھت کوئی نہ ہئی۔ اس سورج دی گرمی سردی توں علی دیاں دھیاں دے چہریاں دے رنگ بدل ڳئے۔ ایہا تاں وجہ ہئی جݙاں وطن تے ولیے، نہ دھیاں سنڄاتا ہے، نہ بھرا سنڄاتا ہے، نہ شوہر۔ سلامت رہو، وسدے رہو۔ ایویں حق بݨدا ہے غریب بندے غم وچ رووݨ دا۔ ہنجوں دا صدقہ، جتنی مومن موالی ٹر کے آئے ہو، مولا تہاݙیاں نیک حاجتاں پوریاں فرماوے۔ میݙے بھائی شہزاد دی محنت اپݨے پاک دربار وچ منظور فرماوے۔ اکھاں پونجھ کے سارے بلند آواز نال صلوات پڑھو۔ ہک حصہ عبادت دا مکمل، ݙوجھا حصہ عبادت دا مکمل کریندے ہوئے اجازت ݙیندے ہو، ایویں ہک یا ݙیڈھ قصیدہ سݨواواں چا۔ سلامت رہو۔ خوش نصیب ہے او انسان جیندا علی جیہاں امام۔ وطن آلے، میݙا امام صرف شیعاں تے سنیاں دا امام نہیں، میݙا امام پوری کائنات دا امام۔ ہر کہیں دے ظرف دی بات ہے، کہیں من گھدے تے تاں وی علی ہے، کہیں نہیں منیا تے تاں وی علی ہے۔ وطن آلے، جیں من گھدا ہے او سلیمان بݨے، جیں نہیں منیا او شیطان بݨے۔ حیدری، سلامت رہو، وسدے رہو، صلوات بلند آواز نال پڑھو تے میں قصیدہ سݨاواں۔ او حق منوا ڳئے پتر علی دے۔ سلامت رہو۔ پتر علی دے حق منوا ڳئے۔ پتر علی دے حق۔ ساݙے اتے علی دے پتراں دا بہت بڑا احسان ہے۔ جݙݨ اساں گھر اچ ویندے ہیں، ساکوں پتہ ہے، اے ساݙی دھی ہے، اے ساݙی بھیݨ ہے، اے ساݙی ماں ہے۔ سلامت رہو، سارے ݙوہیں ہتھ بلند کر کے، حیدری۔ توجہ کرنی ہے، کائنات دی قیمت دا شعر پیا پڑھدا۔ پتر علی دے حق منوا ڳئے، پتر علی دے۔ اس جڳ اندر رب سوہݨے نوں، اس جڳ اندر رب سوہݨے نوں، او رب سݙوا ڳئے پتر علی دے۔ حیدری۔ سلامت رہو، اللہ عزت ݙیوے۔ جیڑھے ہتھ بلند پئے ہوندن، جوݙاں دیاں ذریاں نال مس ہوون، حق منوا ڳئے۔ پتر علی دے۔ سلامت رہو۔ حق منوا ڳئے پتر علی۔ اس توں ودھ کے شعر پیا پڑھدا، توجہ کرنی ہے وطن والے، دعا گھننی ہے۔ پتر علی دے۔ سرور آکھے دین میرے دا، سرور آکھے دین میرے دا، او شان ودھا ڳئے پتر علی دے۔ یا علی علیہ السلام، سلامت رہو۔ میں بسم اللہ کراں، اللہ عزت ݙیوے، سارے دا خیال ہے، شعر وت سݨاواں۔ سلامت رہو۔ سرور آکھے اللہ عزتاں ݙیوے۔ وطن والے، جیڑھا بندہ ہݨ توڑی نہیں ٻولا، زوار صاحب دعا گھنݨی ہے۔ اے مجلس جتھاں پئی ہوندی ہے، امام بارگاہ ہے چاہے گھر اچ ہووے، جتھاں مجلس ہووے، اوں جا دی عظمت ݙساوݨا چاہنا، پوری توجہ کرنی ہے۔ جس گھر مجلس ہووے اس گھر، جس گھر مجلس، توجہ کرنی ہے۔ ہووے اس گھر، او سمجھو آ ڳئے پتر علی دے۔ حیدری سلامت رہو، اللہ عزتاں ݙیوے۔ ویڑھے کوں رنگ لڳے۔ سلامت رہو۔ صلوات بلند آواز نال پڑھو۔ ہکو شعر پڑھنا ہے میرے بعد سید بادشاہ، ماں انہاں دی ٻانہی دا ٻال، تݙے دا وارث، زیادہ نہیں پڑھنا۔ تے تساں صلوات پڑھو تے میں قصیدے دا ہک شعر سݨواں۔ ہاں، او بے حیا ہے، او بے حیا ہے، او بے حیا ہے، او بے حیا ہے، او بے حیا۔ وطن والے، پہلے دور اچ بے حیا آ تے حیا اچ وڑ ویندے ہن، پتہ نہ ہی لڳدا۔ اڄ میں تہاکوں بے حیا دیاں نشانیاں پیا ݙسینا، بے حیا مظفر ڳڑھ ہوسی، تہاکوں پتہ لڳ۔ او بے حیا ہے۔ توجہ کرنی ہے۔ او بے حیا ہے، او بے حیا ہے، او بے حیا ہے، او بے حیا ہے۔ ہے حیدر دا شان گھٹاوے، ماتم تے فتوے لاوے۔ حیدر دا شان گھٹاوے، ماتم تے فتوے لاوے۔ وے ول حق زہرا دا کھاوے، او بے حیا۔ حیدری سلامت رہو، او بے حیا ہے، او بے حیا۔ ݙوجھی نشانی۔ او بے حیا ہے، او بے حیا ہے۔ ہے اس بشر تے لعنت لکھ ہے، اس ڳل دا سانوں پک ہے۔ اس بشر تے لعنت لکھ ہے، اس ڳل دا سانوں پک ہے۔ ہے جیکوں پیری علی تے شک ہے، او بے حیا ہے۔ اکبر دا قاتل دربار دے وچ۔ تے کھڑا ݙیندا جنگ دا حال۔ ہس ہس کے آہدا کھڑا ہے، میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18۔ واہ واہ، کر نہ ماتم۔ واہ، میں نوکر ہاں، میں بسم اللہ کراں، اے تے کربلا بݨ ڳئی ہے۔ اکبر دا قاتل دربار دے وچ تے کھڑا ݙیندا ہے جنگ دا حال۔ میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18۔ کر نہ ماتم، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ میں ڄاݨ کے بھنیا اے پھل برچھی دا، او رکھ دل وچ ہور خیال اے۔ جݙاں ٻڈھڑا پیو آ پھل کڈھسی، مر ویسی ابتال۔ واہ واہ، واہ واہ، میں بسم اللہ کراں، ایویں حق بݨدا ہے، ایویں حق بݨدا ہے۔ ماتم کر نہ، تیرے مذہب وچ ماتم جائز۔ ہتھ ٻدھ کے تہاݙی منت پیا کرینا، شاہ صاحب معافی منگ کے ہک ویݨ ہور پڑھنا۔ خان ڳڑھ آلے او قاتل انعام توں رسدے پئن، مقتول دیاں دھیاں چپ کر کے ݙیہدیاں کھڑیاں ہن۔ حسین بن امیر، خدا اس تے لعنت کرے، علی اکبر دا قاتل ہے، بھنی ہوئی سانگ چا کے دربار چ آیا، کمینے انعام ݙتا ہے، انعام واپس سٹائے۔ اے آہدا تیں کیڑھا کم کیتا ہے؟ آہدا میں کم میݙا ٻہوں وݙا ہے، انعام تھوڑا ہے۔ آہدا تیں کیڑھا کم کیتا ہے؟ طعنہ مار کے آہدا شاگرد عباس دا میں ماریا، تے سارا زور شباب دا لا کے میں تولیے وزن علی اکبر دا، او ٻہوں اوکھا سا۔ ماتم کر، تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ واہ واہ، میرا 12واں پرسہ قبول فرما۔ حسین دے حسین دا مارݨا، او ساکوں پچھو شمر توں قسم چوا کے آیو، پتر بتول دا مک ڳیا اکبر دے۔ رو کے آہدے کمینہ میکوں بھیݨ دی چادر دی ضمانت ݙے۔